opérations arithmétiques et logiques. Nous avons terminé. Alors, ce qu'on va faire maintenant, باش نعملوا حاجة هايلة ياسر باش نبداو نشوفوا toutes les opérations de calcul. من هنا فصاعدا les TD نتاعكم هيك اللي فيه l'opération de calcul, vous pouvez le faire très facilement. وما عادش عندكم حتى اشكال. باش نشوفوا حاجة واحدة أخرى très intéressante. هما la résolution des systèmes d'équations à plusieurs inconnus. اللي احنا نعرفوا par exemple باش نخدموها هو un premier petit exercice باش نشوفوها مع بعضنا sur le fascicule. انا لهنا je vais effacer tout ça في ماتلاب باش نبداو باش نخدموا على النظافه. الهدف نتاع l'exercice هذا هو يقول لك résoudre le système d'équations suivant. « 2x plus 3y égale à moins 5, 4x est égal à 8. » Bon, هذا سيستم سهل اخترته أنا بالعاني سهل باش حتى مونتالمون نجمو نحسبوه. لهنا tout simplement on va commencer, on va chercher x très simplement. x égale قداش نلقاو x 2 ونمشيو الاكس نعوضوها في الايكواسيون الاولانيه. 2 fois 2 ça fait 4 4 نحولها للشيره الاخرى تولي موان 4 مع موان 5 تولي موان 9 Y moins 3 3y égale à moins 9 y égale à moins 3. دونك عندنا قيدوهم عندكم ترى في الورقه والستيلو هذوما ولا نقيدوا هنا نراو يمشي نقيدوا هنا لهنا في الورقه نتاعي باهيه تنقيد هاي x égale قداش؟ Attends. X est égal à 2 ou y moins 3 égal à moins 3 وكان نستحفظ عليهم لهنا وبعديك توا نثبتوهم الحساب صحيح ولا. Donc هذه c'est une méthode. لكن il y en a d'autres méthodes. هذه سهلة واخترت ماتريس 2 fois 2. لو كان تبدا ماتريس 3 fois 3 باش تولي العملية أصعب. دونك ماذا بينا نشوفوا لي ديفيرونت ميثود. شنو هما لي ديفيرونت ميثود اللي تعرفوهم في لي سيستيم ديكواسيون؟ في الريزودر بار لي ليني نعملوا هيك لي لينيو لا ميثود نيوتن حاجه كيما هكا كرامير اما لا ميثود دو كرامير يعطيك الصحه ولا لا ميثود دوغوس دو كرامير يقولوا اللي نعملوا بالديتيرمينون هو شي ديترمينون كوماتريس on fait le déterminant بتاع الماتريس ou déterminant de x ou déterminant de y ou x égale à déterminant de x sur déterminant ou y déterminant y sur déterminant هو شيء حاجه هكاك. باهي وفما لا ميثود هيك بتاع لي لينيو تجمع اللينيو الاولى فوا 3 اللينيو الثانيه ونقص اللينيو الثالثه من 4 فوا اللينيو الاولى اتسيتيرا باش نصفيو ونخرجوا فاريابل واحده ومن بعد نبدا نرجع بالتوالي. تتسمى لا ميثود جي اوبلي لو نون غوس ميثود كي بيتيبل. فما واحد يتكلم صوته ضعيف ما نسمعوش راهو. إليميناسيون دو غوث هذه اسمها. يعطيك الصحة. إليميناسيون دو غوس بالضبط. إليميناسيون دو غوس. لكن ثم ميثود كي تريز انتريسونت اللي هي لا ميثود ماتريسيال اللي احنا باش نقراو عليها. هذوما لا ميثود تريون هذا لا ميثود ديليميناسيون دو غوس اتسيتيرا. هذوما سو سون دي ميثود صحيح افيكاس
لكن كيف يبدا عندنا اورديناتور تحت منا نوليو نجمو نستعملوا des méthodes plus simples. Et on va utiliser ce qu'on appelle la méthode matricielle. اش معناتها la méthode matricielle؟ معناتها système d'équation هذا je vais le remplacer par des matrices. Pour cela, je vais commencer par la première matrice. هكا ولا تعرفوها الميثود matricielle hein? Oui, monsieur, نعرفوها. Voilà. Alors la méthode matricielle تقول l'équation je vais choisir une matrice que je vais appeler matrice A égale ونجم نعمر الكوفيسيون تاعها نملوا عليها 2 2 3 3 4 4 0 et 0. من بعد X Y فما X le vecteur grand X اللي هو باش يكون de coordonnées X et Y. C'est un vecteur de dimension 2 باش نحطوا X راديك أو Y لهنا. ومش يكون عندنا زاده de la même façon vecteur une B. matrice B ولا plutôt un vecteur B هكا ولا اللي فيه moins 5 8 voilà moins 5 donc je fais une matrice de dimension 2 moins 5 et 8 voilà. Alors النتيجة اللي باش نتحصلوا عليها tout simplement هي الآتية أنه ce système d'équation on a pu le remplacer par une écriture matricielle. هذه هي 2 وال4 اللي نحكيو عليها 2 3 4 0 هذه الإكس والإي le vecteur X وهذه الماتريس B اللي فيها 5 moins 5 et 8. Donc cette écriture matricielle on va la remplacer sous la forme A fois X est égal à B. Donc, je vais écrire grand A égale, plutôt, on va écrire A fois X est égal à B. ولهنا c'est une équation matricielle. الهدف متاعنا علاش مش نلوجوا؟ جاوبوا لي. grand X. Grand X هو l'inconnu متاعنا. Alors pour retrouver grand X, qu'est-ce qu'on doit faire? X égale à A moins 1 fois B. كيفاش مش نعملوا؟ On doit multiplier quelque chose hein? Par A moins A moins 1 de deux côtés. باش شنو نضربوا في شنو؟ A moins A 1. moins 1 de A moins 1. B pour l'inverse du A. On doit multiplier par l'inverse de A. هكا ولا de part et d'autre. لكن سؤالي مش نضربوا بالA moins 1 مش نضربوا من على اليمين ولا على اليسار؟ ماكم تعرفوا مش كيف على اليسار قبل البي. وعلاش مش على اليمين؟ يعني pour avoir le matrice identité قبل الإكس. معناتها كيف نعمل هكا شنو المشكلة؟ أني نعمل مثلا جراند A فوا جراند إكس وبعد ليك نضرب في الA moins 1. الA moins 1 وهذا نعملوا اكسبوزون باش تولي مزيانة. ما عندكش الماتريس ايدونتيتي تولي لازم تكون عندك ماتريس ايكال ابي فوا لحظه بالله تبعوني يصير شي نعمل هكا كنترول سي ما تنجمش تعمل هكا هاكا جاي ملتيبلي بار ا موان 1 ما تنجمش تخرج الاكس وحدها تو ما عادش نجمو نخرجوا الاكس وحدها. دونك الحل الوحيد سي كو جو دوا ملتيبليي بالA moins 1 de l'autre côté. الA moins 1 يلزمنا نضربوها من الشيرة هذه. عفوا. Voilà. Alors, lorsqu'on multiplie comme ça, A fois moins 1 fois A, je dois les matrices identité. Notre haslo à la grand X est égal à A fois A moins 1 fois B. وهذا هو الشيء اللي كتبناه في الفاسيكول متاعنا. Donc, avec A, sachant que X est l'inconnu, et en multipliant les deux termes de l'équation par A moins 1, on va les multiplier
par A moins 1 à gauche, نتحصلوا على grand X est égal A moins 1 fois B. Donc, يقول لك العملية سهلة. Pour résoudre ça sous MATLAB, tout simplement, on va introduire la matrice A et on va introduire la matrice B et on va exécuter la commande grand X est égal l'inverse de A fois B. باش نخدموا MATLAB ومش نمدوا on va نخدموا معايا en même temps grand A égale. Alors, fin le matrice A, 2, 3, 2, 3, point virgule 4, espace 0. Je fais entrer. On va introduire aussi le vecteur B, plus ou moins 5, 8. Donc, je vais faire grand B égale. Attendez, je vais faire في نفس الوقت. Moins 5, point virgule 8. Je fais entrer. Pour chercher X, grand X, tout simplement, nous est égal l'inverse de A, IMV de A fois B. Et نعملوا entrée. كتبتوا في الدوكيمون وورد اللي كتبت فيه الساعة أنا. Je ne sais pas si ma type مازال محلول هذا. Je ne sais pas qu'est-ce qui fait ma type là. فين الأعداد متاعنا؟ grand X est égal à 2, grand X est égal à 2 ou Y est égal à moins 3. نراو MATLAB. Voilà. X est égal à 2, Y est égal à moins 3. OK? Ça y est, Nescol? Oui. Ouais. C'est bien. سيدي تو باش نتعداو الاكزرسيس مخير وهذا باش تخدموه وحدكم. واني قاعد نستنى فيكم. Résoudre le système d'équation suivant. 2x moins 3y plus 4 z égale à 8. 2y moins z égale à 1. 5x plus 3z est égal à 14. واللي يكمل يكتب لي في الشات يعطينا لي فالور قداش يلقى الاكس وقداش يلقى الاي وقداش يلقى الزد. واني قاعد نستنى. امس انا قصت عليه الكونيكسيون تو باش رجع ضايع فيها ما فهمتش انا احنا وين. من وقتاش قصت عليك الكونيكسيون يا ولدي؟ من البوز. من البوز بالله. ولا قصت ما تو باش رجعت لك. Alors, si je reprends ici l'appel, est-ce que vraiment... J'ai 17 participants. Alors, X est égal à 1, ثم شكون؟ أحمد. يا أحمد. 1, X est égal à 1, Y est égal à 2, Y est égal à 3. C'est bien. صحيح.
الور به شوف شكون اللي كان يكلم فيه قال لي الكونيكسيون قصت. أنا أحمد قبعة. احمد قوبعه. أي يا احمد أيوة. عندك لو فاسيكول ولا لا؟ بتاع أما هو أنت شنو؟ الفاسيكول اللي نخدموا بها هذه اللي قاعد تشوفها في الاكران نتاعي هذه قاعد تشوفها ولا؟ كان نشوف فيها هي. انت عندك منها ولا؟ لا ما عنديش. يا احمد tu peux la télécharger à travers la plateforme. باهي باه يا احمد on veut résoudre ce système d'équation à deux inconnus. قاعد تشوف فيه ولا؟ أي باه Ce système d'équation, on va le remplacer par une écriture matricielle, comme ça. أي Avec l'oulani, on va appeler ça la matrice A. هذه la matrice, le vecteur X وهذا le vecteur B. الكتيبة مش تولي de la forme suivante. AX est égal à B. On va chercher X. Il faut multiplier par A-1. Ouais. On va multiplier par A-1 dans les deux membres de l'égalité, lesquels on doit multiplier à gauche, à l'issar. باش الA نتخلصوا منها ويتبقى لنا الX. واضح. Donc lorsqu'on multiplie comme ça, نتحصلوا على grand X est égal à A-1 fois B. وهذا هو الهدف نتاعنا. في ماتلاب شنو مش نعملوا؟ مش ندخلوا الماتريس A كيما هكا. كيما هذه. والماتريس B, le vecteur B كيما هكا. Et on va calculer grand X est égal à A-1 fois B. معناتها في الماتلاب مش نكتبوا ندخلوا الA وندخلوا الB كيما هكا. Et puis on va écrire grand X est égal à A anti-slash B ou la grand X est égal à l'inverse de A fois B. امس بلا سؤال نعم. عليك 4-0. علاش 4-0؟ على خاطر الماتريس لهنا ليكواسيون الثانية فيها 4x بلس 0 فوا y. اي صح 4-0. انا قريتها 4 قلت قالويتها. باه هيك علاش حسبها 0-4 انا راني. ايوه كان جات Y تولي 0-4 هكا ولا؟ صحيح. هيك علاش انا. ما فهمتش كيفاش تعدينا من الصر اللي فيه سولا فور من اف واكس يقال بي تعدينا الأ. اسمع تنجمش تقوي الميكرو ولا تقرب الميكرو باش نسمعك بالباهي يا منى. لحظة بعده حطينا سولا فورم ا فوا اكس يقال بي. نحل الصفحة هكا ولا فورم اي ا فوا اكس يقال بي. هذاك بين هيك والسطر اللي بعده ما فهمتش كيفاش تعدينا السطر اللي بعده. السطر اللي بعده ا موان زان. ايوه هي ساشون كو اكس هي لانكوني. ساشون كو اكس هذا ما فهمتهاش. هيك ما فهمتهاش. ماني حكيت عليه انا الساعه لهنا وقلت لكم خلينا نلوش فيني الحكايه. ضربنا في مش لهنا. je vais chercher notre document. Où est-ce que alors احنا لهنا شنو عملنا؟ l'équation هاي l'équation هاي a fois x est égal à b هكا ولا؟ باش نتخلصوا من الاكس. نتخلصوا منها الاكس بليتو نتخلصوا من الA باش يتبقى الاكس. لازمنا نضربوها بار a moins 1 الA l'inverse de a هكا ولا؟
لكن كيف باش نضرب بار ا موان 1 في لي ماتريس مش كيف ما تضرب على اليمين مش كيف ما تضرب على اليسار. صحيح ولا لا؟ La multiplication n'est pas commutative. D'après vous, je vais multiplier par A-1 les deux membres de l'égalité. À droite ou à gauche? أنت مش تجاوبني توا. ما نعرفش. احنا قلنا ما تسالش ما تعرفش مش نختاروا. On a multiplié par A-1 de ce côté-là. من شيرة الإكس. ولات A x A-1 égale B fois A-1. كيف نضرب بالA-1 من هنا مشيرة بحذا الإكس على يمين الإكس الA مانيش مش نتخلص منها ما عملت حتى شيء. دونك نضربها من الشيرة الأخرى. كيف نضربها من الشيرة الأخرى؟ تولي A-1 fois A. دونك تتنحى. دونك نعرفوا احنا A-1 fois A ça fait l'identité. تخلصنا منها الA وفضلت لنا في l'équation الجراند إكس وحدها. ولهنا A-1 fois B de l'autre côté de l'égalité. هذا هو الكلام اللي قلناه. أو كي A-1 fois A. واضح مسيو واضح. هي سامحني مسيو خاطر يمكن ساعة ما ركزتش. هاي سيدي هاي كملنا الناس كل جاوبت 1 2 3. يا ماجدة هذا جي 1 وانت مش معانا. لحظة يمسي لحظة نلحق شوية. مش عطاتني برشا صفار 1.40 2.40 3.40 معناتها راهو غلط. جا avec des zéros seulement. مش مشكلة. Il n'y a pas de problème. Quel est le problème? يعني عبارة 1 و 2 هكا. لا مسيو في الدوكيمون هاي غلطة فيها غلطة. ما ثماش مشكلة. اغزر لي انت كيفاش كتبت اغزر لحنا في الاكزامبل بتاع الساعة لو كان نكتب جراند إكس انا. انا عملت التجير 8 ما عملتش. ايوه صحيت. ات ايجال ا انتي سلاش بي تو يعطيني النتيجة كيف عطانا كيف لهنا. اما بوتيتر لو كان تعمل بالانفيرس ça va donner autre chose. Allez, c'est dit, je vais reprendre. Allez, نعمر الماتريس A. Alors, la matrice A. Allez, تملوا عليها الماتريس A. Les coefficients de la matrice A. 2 moins 3 4. 2 moins 3 4. 1,02 moins 1. بشوية عاد. 0 2 moins 1. 2 moins 1. 5. 3 0 3.
503. 503 ب 503 في الفاسيكول عندي بعض الأخطاء يظهر لي 503 j'ai déjà corrigé ça به الماتريس B 8 1 14. لحظة بركاي الماتريس B 8 1 14. 1 14 Oh. كاو. Donc, on exécute la commande grand X est égal à A anti-slash B. يعطينا بال1 وبالاصفار. Ça fait la même chose, il n'y a pas de problème. راهو. كيما كنت نجم نكتب grand X est égal à l'inverse de A. كيف fois la matrice B. Attends, mais voilà. يعطينا كيف l'inverse الكل ما يعطيو بالاصفار. Il n'y a pas de problème pour ça. امس البي قداش؟ البي قداش؟ البي البي راهو سهله ياسر راهو البي 8 1 14 يا احمد. اغزر كيف نغزروا الماتريس البي يعمل الكوفيسيون تاعها 8 و 1 و 14 كولون. C'est un vecteur colonne. علاش C'est une colonne. جيني غلطة أنا. على خاطر الماتريس A غلطة. الأ 2 موان 3 موان 4. لا مش موان 4. لا موان 3 2 موان 3 4. ايوه كمل اقرا لنا. 02 موان 100. اي و 503. اي ترى عاود جرب. لحظة. مريقلة. مريقلة. هاي كملنا الناس كلها. نتعداو. ماذا بيا تجاوبوني نتعداو ولا ما نتعداوش؟ وي اون باس مسيو. إذا ثم شكون يحب ما نستناوه نستناوه. آخر واحد هو أنا نتصور بيه. باهي ممتاز خارق العادة. هاي سيدي. On va reprendre. Donc je reprends le fascicule. هاي سيدي. باش نتعداو باراغراف جديد. وهذا c'est un paragraphe qu'on va le faire très rapidement. سهل ياسر ويظهر لي بيه peut-être ما نعرفش اسكو بيه توفى السيونس ولا نزيدو نتعداو. Ça dépend, on va voir. Les opérations logiques.
MATLAB كيف ما يعرف يحسب بالcalcul arithmétique, il sait faire le calcul logique. معناتها يعرف la fonction ou la fonction et ou la fonction ou exclusive ou la fonction non, etc. Il peut comprendre ça facilement. Ou de la même façon, il peut gérer les variables logiques. Les variables logiques. Alors, nous نبداو بالfonction ou. بالfonction ou. تعرفوا انتم قريتوا شويه السيستم لوجيك بديتوا تقراوا عند سي ناجح يظهر لي. لا مش اليوم ما قريناش. السنة قريتوا ما قريتوش لي فونكسيون لوجيك؟ لا مازلنا. مازال. باهي. باهي تتفكروهم لي فونكسيون لوجيك ولا ما تفكروهمش؟ مسيو فما شكون ما يعرفهمش كريمون. فما شكون ما يعرفهمش. باهي. مالا يلزمني نعاود نفكر فيهم. نعاودوا نفكروا فيهم لي فونكسيون لوجيك. أكابير سكر الميكرو. أكابير. Alors, Aïsilié. تبعوني يا جماعة اللي ما تعرفش ايش معناتها لي فونكسيون لوجيك. Alors, باش ناخذوا دو فاريابل A et B زوز عدد. لي فاريابل لوجيك هما bon تحبوا نتعداوهم هذوما لي فاريابل لوجيك اذا ثم شكون ما قراش لي سيستيم لوجيك ولي فونكسيون لوجيك قبل. اسمعني ما هوش صحيح راهو الناس الكل قريتوها راهو في السكوندير. مسيو فما شكون باكليتر. هذا قريتوها في البريمير اني سكوندير. 20 سنة تالي. هاي 20 سنة تالي صحيح. لكن ما فيها بس كان تفكروها. احنا على الباك عندنا اقل واحد 10 سنين راهو على الباك. والله ما ثم حتى اشكال لي فونكسيون لوجيك كان الانسان عنده شويه لوجيك في مخه راهو ينجم يفهمهم سي سامبل ما فيها حتى il n'y a pas de problème. وهذوما الناس كل قريتوها وبارمي لي شابيتر اللي يتقراو في السكوندير كي سون تري سامبل ساهلين على الاخر. فكروهم كان تفكرنا فيهم هكا ضربة. ما فيهم حتى مشكله. يمشي نفكركم. هاي A ou B ce sont deux variables logiques. Variable logique معناتها كيما النيميريك نحكيو ال 1 و 0. Alors مش نعملوا un tableau qui nous permet de définir les différentes combinaisons. مرة ال A égale 0 وال B égale 0. مرة ال A égale 0 وال B égale 1. مرة ال A égale 1 وال B égale 0. والحالة الرابعة ال A égale 1 وال B égale à 1. هذوما tous les cas possibles, toutes les combinaisons possibles de A et B مع بعضهم. باهي. La fonction logique ou اش معناتها؟ نرمزوا لها avec le symbole plus. وكيف نقراوها في السيستم لوجيك ما نقراوش A plus B هذه.
نقراوها A ou B. Alors, ايش معناتها A ou B؟ في الكا هذا alors le A ou B, si je dis 0 ou 0. Alors, ما نعرفش اسكو قريتوا شويه الكتريسيتي كيف ناخذوا deux interrupteurs en parallèle. Deux interrupteurs en parallèle. مش يشعلوا بهم انبوبه. يعني 0 ou 0 égale à 0. 0 ou 0 égale à 0 لكن croyez-moi j'ai pas pu ما استعديتش انه باش تختار يا 0 يا 0 معناتها باش تبعد 0 باش تختار انت ما بين 0 و 0 معناتها في مكان 0. باه 0 احنا اخترنا. Attends, je vais mettre le 0 ici. Hein. Voilà. Ensuite, Un. 0 ou 1, donc 1. 0 ou 1. Donc, ça fait 1. 1 ou 0, ça va donner 1 aussi. Et si je fais 1 ou 1, Égale à 1. ça va donner 1 aussi. Ben, هذه نكملوا نعمروا التابلو كيف avec les deux autres fonctions A et B. 0. C'est comme la multiplication, on appelle ça la fonction A. Alors, 0 et 0, c'est comme la multiplication, là, hein? 0. 0. 0 et 1. 0 0. Ça va donner 0. ايه تو بشكل 1 et Zéro. 0, ça va donner 0. 1 et 1, ça va donner 1. Là, l'exemple, c'est l'exemple. Il y a deux interrupteurs qui sont montés en série. سريع يبدا أي. يشعل واحد الاخر ما يعديش. إيه. Voilà. او باراليل يتنجم واحد يعدي والاخر ما يقلقش. بالضبط. فما زوز اثنين معناها. Alors, celui-là s'appelle la fonction ou exclusif. هذا ينسى. L'inverse de O. Et dit, c'est égal à L'inverse A, de O. B bar. A et B bar. Je trouve est-ce que je peux faire le bar. Le Word, c'est pas du math-type, ce sont des symboles, c'est de l'insertion, symbole. L'accueil. Alors, barré, barre double, exposant indice, petit majuscule, mais je ne sais pas comment est-ce que je peux faire le bar en haut couché avec math-type. Si je vais insérer, je vais faire appel à math-type. Alors, math-type. Insertion d'équation. Symbole numéro. Bon. Allez, نشوفوا لك كيفاش نعملوا لها البار. Plus A bar B. تو نجيبوا math-type من هنا. عندنا math-type لهنا. عندنا une petite équation. Je peux alors, je vais écrire, ça va être égal à A fois B bar plus A bar B. Allez, c'est dit A B bar
Le B, je fais une barre. Comme ça. AB bar plus A bar fois B. Voilà. Et je fais le point ici. Ben, je vais le mettre là. Voilà. Le AO exclusif. الأو اكسكلوزيف هذايا المونتاج نتاعو نلقاوه في الكولوار نتاع الدار وقت اللي عندك بوطون تشعل اللمبوبه نتاع الكولوار من هنا وتطفيها من الشيره الاخرى. On appelle ça la fonction O exclusif. Bon, مانيش باش نضيعوا برشا وقت باسكو je vous laisse le soin de voir ça عند سي ناجح وقت اللي باش يقريكم les fonctions logiques. لكن le résultat, je peux vous le donner directement من هنا. On obtient 0, 1, 1, 0. Je peux vous le démontrer, bien entendu. لكن on va perdre beaucoup du temps pour quelque chose peut-être qui n'est pas très intéressante. Nous باش نزيدوا نضيعوا الوقت في الديمونستراسيون نتاعها la fonction qu'on appelle O exclusif. La fonction non, c'est le complément. C'est le complément. Le bar X. X bar, A bar. OK? Tout simplement, l'hadaf من البارتي هذه, je vais vérifier ce tableau-là avec MATLAB pour vous montrer que MATLAB, il sait gérer les fonctions logiques aussi. Alors, je commence par la fonction OU. En MATLAB, ça s'appelle OR. Ça veut dire, si je veux faire 0 ou 0. En MATLAB, j'écris 0 or, plutôt j'écris or 0,0. Voilà. Alors, je fais du CLC clear. Et on va écrire ensemble or 0,0. Je ferme la parenthèse. Le résultat, c'est 0. Remarque, ملاحظة نمشيو للورك سبيس. نمشيو للورك سبيس. الملاحظة اللي نشوفوها في الفاريابل ANS اللي هي الزيرو تحصلنا عليها هذه. C'est une variable de dimension 1 fois 1. الكلاس نتاعها شنية؟ لوجيك تبدل لك. C'est une variable logique. واغزر حتى قداش تاكل في الميموار. حكاية فارغة. حكاية فارغة par rapport à l'ensemble R ou l'ensemble C ou شفنا un octet seulement. Ça consomme pas beaucoup d'espace. على خاطر يمشي نحطوا فيها يا صفر يا واحد ما عندوش حتى لوكتي ياسر فيها. لو كان ينجم يعطيها بيت راه عطاها بيت واحد. Il n'a pas besoin. Alors, si je veux faire, je vais continuer pour faire par exemple 0,1. Donc je fais OR, parenthèse, 0,1. Je ferme la parenthèse, je fais entrer à fini 1. Voilà. Je fais de la même façon OR 1,0. Je ferme la parenthèse, نتحصل على 1. Voilà. Je peux faire la dernière OR parenthèse 1,1. Je ferme la parenthèse, نتحصل على 1. Voilà le 1, comme c'est déjà défini dans le tableau. حاجة واحدة أخرى plus simple. كنت نجم je définis un vecteur A فيه les coefficients هذوم الكل. Vecteur B
فيه les coefficients هذوما الكل. Et ensuite, j'exécute la commande une seule fois. معناتها ال A باش نعمل فيكتور A égale يعطيني التابلو 01 01. صحيح. ال A نعمل فيه 0 0 1 1 entrée. Le B نعمل فيه 0 1 0 1. Je ferme. وفي ضربة واحدة je fais OR A virgule B. أو يعطيني التابلو كامل. Voilà. Alors, باش نتعداو للفونكسيون لوجيك اللي بعدها. لكن قبل ما نتعداو الفونكسيون لوجيك اللي بعدها، لا فونكسيون اور نجموا نستعملوها الفونكسيون او يا اما بالسنتاكس اور والا بالسمبول. ماتلاب عنده سمبول c'est une barre qui remplace la fonction or. يعني tout simplement عند ماتلاب je fais petit a AGR6 AGR6 et je fais entrer, j'obtiens le même résultat. تشبه الالغوريثم. كيفاش؟ تشبه الالغوريثم. يعطيك الصحة. Alors, نتعداو للfonction A, la deuxième fonction A. Fonction A, syntaxe نتاعها عند ماتلاب هي AND. Pour vérifier la table de vérité, tout simplement, باش نجيو على الماتلاب et on va faire AND A virgule B. يلزمو يعطيني A et B هذه. Hop. 0 0 1 1. كيف نمشيو لي سامبول في الماتلاب نجمو نستعملوا السامبول نتاع لو اي كوميرسيال. لو اي كوميرسيال معناتها جو في ا اي كوميرسيال بالالت ما غير حتى شيء، ما غير الت ما غير حتى شيء، بالان A et B. Je fais entrer يعطيني نفس الريزولتا. نمشيو للفونكسيون نو اللي هي لو كومبليمون x x بار a a بار. Si je veux faire le complément de note, ça fait note. Note 0, c'est le complément de 0, اللي هو 1. وإلا note 1, ça va donner 0. كيما نجم نعمل note A, le complément des variables اللي في وسط A كانوا 0 0 يوليو 1 1. وإلا si je fais une note B, كانوا 1 ولاو 1 0 كانوا 0 1 0 1 ولاو 1 0 1 0. De la même façon, نجمو نستعملوا le tilde comme symbole pour la fonction non. Le tilde. Ça veut dire si je fais le tilde, c'est AGR2. Tilde de 0. يعطيك 1 et tilde de 1 يعطيك 0.
التيل تخدم بالالت جي ار، كيف تنزل عليها ما تكتبش كما تكتب الكاركتير اللي بعده. هاي سي نتقدموا. Plutôt, on va terminer rapidement avec la dernière fonction, c'est le ou exclusif. Le ou exclusif. Alors, le ou exclusif, عند MATLAB, la commande هي XOR. XOR, tout simplement. Tout simplement, c'est la commande XOR. Alors, si je veux faire le A ou exclusif B, tout simplement, j'écris XOR entre parenthèses A virgule B. Voilà. Et j'obtiens le même résultat. Ça y est. كملنا. Alors, ce qu'on va dire, tout simplement, ben, je suppose on va s'arrêter là. إذا واحد عنده سؤال. Parce que, Manache, est-ce que c'est un peu fatigant ou pas? عادي. Oui, monsieur. Oui. شوية مسيو. فما شوية تعبان. والله. Oui, monsieur. 3 سوايع C'est ما très ترى bien. واحد avec de la concentration, c'est pas évident راهو. واحد يبدا يستوعب قداش باش تعبي. شي كرومته الواحد كرومته ما السيف ما والله يحركها كل ليلة راهو كل ليلة. وغديك الحين نقرا هو الصباح. نهار كامل. Aïe, aïe, aïe. Bon. Si vous avez... je vais m'arrêter là à la خاطر la partie. باش نتعداو la partie, ça demande encore plus de la concentration. وإذا ماشي تعداو فيها هي c'est une syntaxe de branchement لكن عندها علاقة بالإكزيرسيس اللي مش نخدموها المرة الجاية. المرة الجاية مش نخدموا exercice ومش نخدموه على البلاتفورم ومش تصبوه comme étant un petit test. La prochaine fois, tout simplement, كل شيء راهو مخدوم في الفاسيكول معناتها ماهوش ce n'est pas un test ماهوش un test pour vous évaluer لكن باش نتوما vous évaluez vous-même. معناتها ماهوش الهدف انه نلوج باش نعطيكم العداد ولا نو سي با سا. الهدف هو انه on met en marche la plateforme et puis on essaie on va écrire un programme sur MATLAB المرة الجاية. نسجلوها وورد مسيو. نسجلوها وورد.
ولا كيفاش تسجلوا؟ لا على ليديتور دو ماتلاب. ماتلاب إيه لا بعد كيفاش نسجلوا للبلاتفورم تسجلوا على البلاتفورم. بار اكزومبل هذه الماتلاب، وقت اللي باش تكتب بروجرام tu vas ouvrir l'éditeur de MATLAB ومش تحل فيشي جديد. Et puis tu commences à faire un programme, tu vas écrire un programme. Par exemple là باش نعطيكم un programme باش نعطيكم بروجرام خدمتوها انتم الساعه راهو. باش نجيبوا من الهيستوريك. في الهيستوريك الساعه ما احنا عملنا هيك الماتريس A وماتريس B. A ou B et vous avez calculé ça. شفتوهم les trois commandes هذوما الثلاثه. Ouais. دخلنا الماتريس A و B كتبناهم بالوحده احنا. Si on ouvre l'éditeur de MATLAB, je vais le mettre ici, l'éditeur, et je vais faire ces trois commandes. C'est fini, c'est ça. Ça, c'est un programme. Je vais l'enregistrer. باش يقول لي اعطيني الاسم نتاعو. باش نقول له système. باش نسميه système d'équation. Système. Tout simplement. Je vais l'enregistrer. أو كولا موجود عندي البروجرام تاعي في اسمه système.m. l'extension تاعو الماتلاب هي .m. نجم نسكرو. C'est un fichier qui est enregistré. وقت اللي نحب نحلو je clique deux fois ici يجيني البروجرام تاعي. Voilà. هذا c'est un programme. نجم نكتب عليه un commentaire. Je fais % comme ça et j'écris par exemple. حليتها إديتور في الديسكتوب. Éditeur. ديسكتوب إديتور واضح. نجي لهنا نكتب نعمل كومنتير على البروجرام تاعي. résolution d'une équation باش نعرف البروجرام شنو هو. d'un système d'équation plutôt. d'un système d'équation. Voilà. نعاود نسجل كان نحب. Pour exécuter, j'appuie sur ce bouton vert. Hop. Alors, j'appuie sur ce bouton vert, voilà. Il exécute, لكن ما عرفتش شنو اللي صار. راهو كتب لي 2 و 3. لكن انا باش نعرف qu'est-ce qu'il est en train de faire. وكتب برشا مرات qu'est-ce qu'il a écrit. اني تو نقول له فسخ l'écran وفسخ الميموار CLC وفسخ الميموار باش تبدا خدمه نظيفه. Et puis il va exécuter. Je fais enregistrer. J'exécute. هاكا شنو لقيت لهنا جاوبني. عطاني ال A est égal à 2 3 4 0. Le B est égal à moins 5 8. X خرج لي X est égal à 2 3. Si je modifie par exemple هذا الزيرو نبدل نعمل 56. exécute باش يخرج لي اعداد جدد. داكور. هذايا كي نحبوا نسجلوا خدمة مسيو. وقت اللي دورينافون وقت اللي مشيت تسجلوا خدمه تو المره الجايه باش نكتبوا بروجرام صحيح. بروجرام ومش نعملوا له الالغوريثم نتاعو ومش نكتبوه ومش تصبوه على البلاتفورم. مسيو بالماتلاب فيها الجوريتم زادا. شوف اغزر لي. هو اي انسان باش يكتب بروجرام على اي لونغاج، على الماتلاب، على الفي بي، على السي، على تو سكو تو فو، يلزمو يعمل الجوريثم على اي لونغاج. الانفورماتيسيان القوه نتاعو في الالجوريثم مش في البروغراماسيون. اي مسيو ما نحسبوش للماتلاب فيها الجوريثم زادا. ما تماش ماتلاب
c'est un langage de programmation. باش تكتب programme. البروجرام يفهموا l'ordinateur. باش تكتب avec un langage de programmation بلغة l'ordinateur. L'algorithme هي اللغة متاعنا احنا. ايش معناتها l'algorithme? L'algorithme, c'est une écriture là où on va présenter les différentes étapes pour la résolution d'une problématique. شنو هما les étapes المراحل اللي مشي يتعدى لهم باش تعرض لهم البروجرام نتاعي يلزمني نذكرهم الكل ونعمل لهم الديتاي نتاعهم. كيف تكتب الجوريثم تنجم تكتب البروجرام باي لونجاج تحب عليه. ما عادش مشكله اللونجاج. المشكله كيما نقولوا مش تعمل تخطيط نتاع البرنامج نتاعك. D'accord, d'où un algorithme, ce sont les étapes que va utiliser un programme pour atteindre la solution. D'accord, d'où donc مش معناتها algorithme حاجه انتم الوا يقراو فيكم الالغوريثميك. الالغوريثميك يقراو فيكم باش تفهموا سي كوا شنو هما المراحل كيفاش عندك ان بروبليماتيك كيفاش tu vas comment tu vas procéder pour atteindre la solution. كيفاش تبدا تحسب كيفاش تعمل لي كونديسيون نتاعك كيفاش ماشي tout ça ça représente ce sont les méthodes et les directives que tu vas suivre ou que va suivre ton programme pour résoudre le problème. هكا هو l'algorithme. Donc احنا في وقت اللي انا نمشي نقول هنا في الالغوريثم نتاعي انا نجم لهنا نكتب الالغوريثم en temps réel. لهنا نقول في الالغوريثم نتاعي يلزمني اول حاجه جو دوا effacer نعمل الكومنتير والكومنتير نتاعي هو الالغوريثم هذاك باش يكون effacer. Alors effacer l'écran. ومن بعد لك نمشي نقول في البروغرام تاعي يلزمو il doit effacer la mémoire. ومن بعد لك نمشي نقول له il faut introduire la matrice A. شفت هذا الكلام تاعنا احنا نتاع العباد. Tu vois. Ensuite, introduire le vecteur B. Ensuite, mais on peut le calculer maintenant. Calculer B est égal. يا نكتب ENV كيما هكا نحب نكتبها سو لا فورم كيما يحب ماتلاب والا نجم نقول له calculer B est égal l'inverse de A fois B. Calculer B l'inverse de A qui est l'inverse de A qui multiplie B. والا نكتب tout simplement نكتب l'écriture نتاعي انا الماتhématique je fais ça calculer B égale A moins 1. Bon, je ne peux pas mettre apostrophe ici. Moins 1 fois B. Fois B. Par exemple. Donc, c'est ça ce qu'on appelle un algorithme. Alors que j'ai détaillé toutes les étapes. D'accord, D'accord, monsieur. Voilà. Si tu l'exécutes, j'appuie sur F5, ça va marcher. Hein? On rajoute
Si je fais CLC هنا CLC وclear باش تعرف انه qu'est-ce qu'on a fait. Si j'exécute, j'appuie sur là, voilà, نمشي يخدم البروغرام يعطيني الاعداد. كان نرجع نصلح هذه يظهر لي هي 0 كانت je suppose. J'exécute, il va me donner de nouveau les nombres نتاعنا. OK. اوكي دونك المره الجايه باش ناخذوا باش نشوفوا اون سانتاكس ان سانتاكس دو برانشمون اللي انتم تعرفوه. اللي قرا شويه انفورماتيك يعرفوا السانتاكس اللي هي if else if و else و and. باش نشوفوها وباش نكتبوا باش نستعملوها وباش نكتبوا ان بوتي بروغرام ومش نسجلوها ومش نجربوها ومش نتستيوها وبعد vous allez le remettre sur la plateforme. OK. اوكي مسيو. Comme ça, on arrive à la fin de cette séance. يعطيكم الصحة بارك الله فيكم الناس كلها. اللي عنده سؤال يتفضل. اللي ما عندوش يجي يمشي يسهر على روحه ويكملش مازال في الليل من سهرية. عايش مسيو. اوكي. ليلتكم سعيدة الناس كل. سلام عليكم.